جی ناظرین، ساݙے نال ہن اس ٹائم ڈسٹرکٹ خانیوال دے جنرل سیکرٹری۔ اساں انہاں کول پچھدے ہیں کہ اپݨے قائد دے مطابق اے ساکوں موجودہ حالات دے حوالے نال ساکوں کیا آہدن۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلاں تاں میں اپݨے سرائیکی ڈیموکریٹک پارٹی دے چیئرمین دا شکرانہ ادا کریساں، شکر ادا کریساں کہ انہاں نے میکوں as a general secretary district Khanewal دا مقرر کیتے، اور میں انشاءاللہ تعالیٰ کوشش کریساں کہ آئندہ وقتاں دے وچ اپݨی اے جیڑھے فرائض، میرے ڈیوٹی جیڑھے ذمے لڳی ہن، اوندے تے میں پوری کاربند تھیوݨ دا کوشش کریساں جی۔ تے اڳلی ڳالھ ہے کہ سرائیکی صوبہ تاں دور دی ڳالھ ہے، ساکوں سرائیکیاں کوں ویسے ہی نظر انداز کیتا ویندا ہے، چاہے اے کتھائیں اکیڈمی ہووے، چاہے ساݙیاں عدالتاں دے ہوون، سرائیکی لوگاں کوں نظر انداز کیتا ویندے۔ عدلیہ دے وچ ایندے واسطے ساکوں کیا کرݨا چاہیدا؟ ساکوں جو اگر نظر ایندے واسطے ساکوں اپݨی آواز اٹھاوݨی چاہیدی ہے، اور انشاءاللہ تعالیٰ رانا فراز نون دی سرپرستی دے وچ انشاءاللہ اساں اپݨی آواز بلند کریسوں اور انشاءاللہ اپݨا حق گھنݨ دی پوری کوشش کریسوں۔ جی، بہت شکریہ، مہربانی۔